کسب و کاسبی و چیز ایله میدن. مونم وقت گفته می‌تنی مو که بھئی اینی بچه کم از کم د ازی لیول می‌رسه، مگر تو خو سال 2 سال بعد ایله دده موره. یک اینی چیز مور که استه کمزور کده. آغا، یک لاست اور آخری سوال استه، چرا که د دامن وقت ایقدر گنجایش نیسته که مو پروگرام خو کنٹینیو بیلی. آخر شمو از تمام آخر یک ایتر میسج بیدین نیو جنریشن از مو ره که بری ازونا اثر کنه. والا ما امی میسج میدم نوجوانای قوم که سون مثبت کارا که استه مایل شنه، امو کارا که یک چیز او را حاصل، یک خوب نام حاصل کنه، بره فیملی خو، بره قوم خو، بره ملک خو، بره صوبه خو یک خوب آدم، یک خوب شخص جور شنه که تا که مردم او ره د خوب الفاظ یاد کنه. امیر ما یک پیغام میدم که مو بلاشبه یک ټیلنټډ قوم استه، مو باید نمایان باشی از دیگه مردم. ماشاءالله. ناظرین کرام، شمو دیدین که چقدر خوبصورت اینا میسج دادن as a sportsman. آغا، بسیار زیاد مهربانی شمو. بسیار زیاد مهربانی شمو هم نجیب برار که از میان مصروفیات خو شمو ټایم اوبر کده، شمو پروگرام از مو را رونق بخشیدین. و ما توقع مونم که انشاءالله الرحمن شمو آینده هم دیگه جوانای قوم را هم تشویق مونین، همیتر پیش میرین که تا که مطلب مردم از اونا آشنا شنه. بالکل، بالکل آغا. پروگرام از مو مقصد شی همی استه، مطلب که از نام ظاهر استه که مهچد، MECHID، مهچد یعنی جرمٹ ستاره. بله. مو می‌خوای که هر چی قس که ستاره آزره استن، از میان ازو یک جلملاته و ستاره شمو استن. اور دعا از مو استه که پروردگار عالم همی ستاره را همیشه قایم و دایم بیله اور شمو را د حفظ و امان خو نگاه کنه. ناظرین کرام، مقبولیت پروگرام از مو بسیار زیاد شده رهی استه. از طرف هزاره قوم مو را بسیار ایمیل آمده. آغا، اولنه ایمیل استه از عرفان علی از بالنه خرتار. بله. آغا، اینا ماشاءالله یک از بچه قوم استه. اینا گفته که مو پورا محله مبارکباد پیش منی که شمو مهچد آزرگی پروگرام را که آغاز شی کدین. ما از خوشحالی بخی چی شدم که ایقدر مقبولیت حاصل کده مهچد آزرگی پروگرام. اونا گفته که شمو، خدا تعالی شمو را همیشه اینمیتر خوب خوب کارا کدو توفیق عطا فرماو کنه اور شمو ای پروگرام را پیشتر ببرین اور ای را د سیټلایټ برسندنین. ناظرین کرام، برای سیټلایټ رسندو خو مو را باید که قوم از مو، قوم باید، بله، مخیر نفرا که هسته فاینانشل سپورټ کنه. بله. بسیار مهربانی. تا شمو مقصد را حاصل کنید. آغا، دیگه ایمیل استه از طرف سارا بتول استه، ای از ناصر آباد مو را لیکه کدن. اینا گفتن که از تمام اول خو مو تمام قوم آزرگی چینل را مبارکباد پیش منی اور خواهش ازونا استن که هر نوجوان د مهچد آزرگی پروگرام را مدد شی کنه اور هر طرح مدد ازی ره کنه اور اونا التجا منن که نو نو مهمانا اور از هر شعبه مهمانا را اینا انوایټ کنن. باید باشه. ناظرین کرام، همونطور که شمو دیدین که مو از هر شعبه ستاره آزره را انټروډیوس منی، همونطور روبروی شمو سید ابرار حسین هزاره هستن که از سپورټس تعلق دارن. انشاءالله تعالی د مستقبل مو بسیار زیاد ستاره را روبروی شمو پیش منی. از ای بعد برکت علی هزاره، سوری، کرامت علی هزاره از هزاره ټاون آغا مو را ایمیل کدن. اینا اول سلام و دعا کدن اور از او بعد گفتن که پورا گروپ مهچد آزرگی پروگرام را مو مبارکباد پیش منی اور اینا کی آغا مو یک ویب سایټ هم دری. بله، بله. او را که هینڈل مونن جناب الطاف حسین صاحب که ډایریکټر پروگرام مو هستن. ماشاءالله. او استه hazaranation.com. د بری ازی مو امی پروگرام خو را انشاءالله تعالی ان فیوچر د مو بار ملک جوانا از مو استه، اونا هم مستفید موشه. بله. اور اونا همیشه اور اونا تمام شی، تمام گروپ شی ششتن برای از مو، برای کامیابی از مو دعا کدن اور اونا اینمی را کد از مو گفته که مو کد شمو همخیالی مونن اور اونا از کنانای قوم هم گزارش کدن که کد مهچد آزرگی پروگرام همکاری کنن. تایید شی ره مونم که باید امی تر شنه که تاکه شمو ترقی. ناظرین محترم، برای فیدبک شمو ایمیل ادرس مو ره نوٹ کنین، mechidtv@hazaranation.com. مچد، MECHID، mechidtv@hazaranation.com. اور اگر شمو می‌خواین که مو ره خط نوشته کنین، برای ازو میلنگ ادرس از مو استه P.O. Box number 348، یعنی 348، GPO، کوئٹہ، پاکستان. ناظرین کرام، کد امزی قاطی ما می‌خوایم که پروگرام خو ره تمام کنم، چرا که د دامن وقت ایقدر گنجایش نیسته. اور آخر، از تمام آخر، یک امی دعا ره منم که پروردگار عالم تمام هزاره قوم ره د حفظ و امان خو نگاه کنه اور ستاره قوم از مو ره همیشه سایه شی د بله سر از مو قایم و دایم بیله. ناظرین کرام، کد امزی گپا قاطی ما شمو اجازت می‌خوایم اور انشاءالله تعالی د دیگه یگو پروگرام روبرو شمو حاضر مشنم. تا او وقت ره ما ره اجازت بده. خدا حامی و ناصر از شمو. مچد TV.